سنگت، براس، گوار، آدگہ ہر چیزے کہ مردمے داتگ ءَ، ہمے حوصلہ و ہمت دئیگ ءِ خاطرا، یقین کا ہمے ہزاراں مردم ءَ گندے سک دل وش بی کہ عوام ءِ ہمے درآیگ و گوں ہما فیملیز آنی گوں ہما کم ءُ باز ہما کہ آیانی حوصلہ دئیگ و گوں آیاں ہوار بئیگ، اے باز بلاہیں ہمت و حوصلہ و جذبہ۔ انچو کہ شما زانے پرچے کہ خاران ءَ تقریباً بازیں مردمے گار و بیگواہ ایں۔ ہمیشی سرا یک منی جندے براسے شاید 23 اگست 2013 ءَ تقریباً نون اے سال ءَ گوں ہوار آئرا 11 سال، آئرا 11 سال پورا بوتا کہ آ بیگواہ ایں۔ مروچی 11 سال ایں وتی ہما ریاستی ٹارچر سیلانی تہ بند ایں۔ اور گوں آئی ہوار دگہ ہزاراں ہما بلوچ آں کہ آیاں وتی قوم ءِ خاطرا، وتی راج ءِ خاطرا کمے باز ہما احساس بوتا، ہما ہمت بوتا، ہما سوچ و جذبہ بوتا، آ بھی ہمے زندانانی تہ بند آں۔ اور انچو کہ ڈاکٹر ءَ گپ جت کہ ہمے عام عوام کہ ہم مروچی باندا گندگ ءَ ایں کہ ایشانی خاطرا ہما درآیگ ءَ، ڈن ءَ درآیگ و عوام ءِ ہما جذبہ و حوصلہ ءِ دئیگ ءَ، ہما کہ یک قیادت کہ بیت اور ہما کہ پارٹی بی یا آرگنائزیشن بی، آ کہ کئیت گڑا عوام وتا آئی پشتا پاد کئیت اور دیما جنزان کنت۔ باقی ایشی علاوہ اے 11 سال، اے 11 سال ہما کہ عرصہ ءِ تہا ہما مختلفیں وتی ہما مردمان، چاہے ریاستی مردم بوتگاں، چاہے ہر وڑیں مردم بوتگاں، چاہے فوج، چاہے آرمی وغیرہ، ہما مچانی کرا شتگاں، بلے ایشان نمبر ءَ ڈائریکٹلی جواب داتگ کہ یک